دانىيە شىمالىي قۇتۇپ رايونىنى ئۆز ئىچىگە ئالغان خىتاي، ئىران ۋە رۇسىيەنىڭ جاسۇسلۇق تەھدىتىنىڭ كۈنسېرى كۈچىيىۋاتقانلىقىنى دوكلات قىلدى. دانىيە بىخەتەرلىك ۋە ئاخبارات ئىدارىسى باياناتىدا مۇنداق دېدى: ئۇنىڭ يەر شارىدىكى ئاكتىپ رولى دۆلەتنى جەلپ قىلىش كۈچىگە ئىگە قىلدى. دانىيەگە جاسۇسلۇق قىلىشقا ئۇرۇنۇشنىڭ نۇرغۇن مىساللىرى بار. ئەزەربەيجاندا پىرېزىدېنت ئىلھام ئەلىيېۋنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن 240 مېگاۋاتلىق توك چىقىرىش پىلانلانغان سۈرئەت ئابشېرون شامال ئېلېكتر ئىستانسىسىنىڭ ئۇلى قۇرۇلدى. سەئۇدى ئەرەبىستان ئېنېرگىيە مىنىستىرى شاھزادە ئابدۇلئەزىز بىن سالمان ئەلىيېۋ بىلەن بىللە سەئۇدى ئەرەبىستاننىڭ ACWA Power شىركىتى قۇرماقچى بولغان ئېلېكتر ئىستانسىسىنىڭ ئۇل سېلىش مۇراسىمىغا قاتناشتى. شىۋېتسىيە تەنتەربىيە مىنىستىرى ئاندرېس يېگمان 2022-يىللىق بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىگە ھۆكۈمەت سۈپىتىدە قاتناشمايدىغانلىقىنى ئېلان قىلدى. شىۋېتسىيە تەنتەربىيە مىنىستىرى ئاندرېس يېگمان دۆلەتنىڭ رەسمىي خەۋەر ئاگېنتلىقىغا بەرگەن باياناتىدا بۇنىڭ سىياسىي ياكى دىپلوماتىك بايقۇت ئەمەسلىكىنى ئېيتتى. ئامېرىكا ۋە بىر قىسىم غەرب دۆلەتلىرى ئۇيغۇرلارغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق ۋە خىتايدىكى باشقا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى باھانە قىلىپ، ئولىمپىكنى بايقۇت قىلىشنى قارار قىلدى. رۇسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن قازاقىستان پىرېزىدېنتى قاسىم توقايېۋ بىلەن تېلېفوندا سۆھبەتلەشتى. توقايېۋ رۇسىيەنىڭ ياردىمىگە مىننەتدارلىق بىلدۈرىدىغان يىغىندا ئەزا دۆلەتلەرنىڭ قازاقىستان زېمىنىدىن ماس ھالدا چېكىندۈرۈشنىڭ باشلىنىشىغا مۇناسىۋەتلىك مەسىلىلەر مۇزاكىرە قىلىندى. سالۋادوردا نۇرغۇنلىغان ژۇرنالىستلار ۋە پائالىيەتچىلەرنىڭ تېلېفونىنىڭ ئىسرائىلىيەگە جايلاشقان NSO گۇرۇھى تەتقىق قىلىپ ياساپ چىققان پېگاس جاسۇسلۇق يۇمشاق دېتالى بىلەن ئوغرىلانغانلىقى ئاشكارىلاندى. يەنە بىر تەرەپتىن، پولشادىكى پارلامېنتنىڭ يۇقىرى پالاتاسى كېڭەش پالاتاسىدا ئۆتكۈزۈلگەن بېلەت تاشلاشتا پېگاسۇس جاسۇسلۇق يۇمشاق دېتالىنى ئىشلىتىش توغرىسىدا تەكشۈرۈش كومىتېتى قۇرۇش قوبۇل قىلىندى. تۈركىيەنىڭ تۇنجى يانچۇق سۈنئىي ھەمراھى ئالەم قاتنىشى ئەترىتى لايىھەلەپ چىققان بولۇپ، ئاساسلىق ئالاقە پائالىيەتلىرىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن زوڭگۇلداق بۇلېنت ئېسېۋىت ئۇنىۋېرسىتېتى قۇرۇلۇش فاكۇلتېتىنىڭ ئوقۇغۇچىلىرىدىن تەركىب تاپقان گرېزو 263 ئالەم كېمىسى سپېيس ئېكس راكېتاسى بىلەن ئۇچقان. بۇ سۈنئىي ھەمراھ 252 كىلومېتىر تۆۋەن يەر ئوربىتىسىدا 4 يىل 8 ئاي مەشغۇلات قىلىشنى پىلانلانغان. مۇسۇلمانلارنى قورقۇتۇش سىياسىتىگە ئەمەل قىلغان قىزىل خىتاينىڭ ھەسەن ھىممەت ئىسىملىك بىر ئۇيغۇر تۈرك ئايالغا بالىلارغا قۇرئان ئۆگەتكەنلىكى ئۈچۈنلا 14 يىللىق قاماق جازاسى بېرىلگەنلىكى بايان قىلىنغان. سوت مەھكىمىسىنىڭ ئەمەلدارى 57 ياشلىق ئايالغا بېرىلگەن تۈرمە جازاسىنىڭ سەۋەبىنى دەلىللەپ مۇنداق دېدى: ئۇ ئەتراپتىكى بالىلارغا قۇرئان ئۆگەتتى. ساقچىلار ئۇنىڭ ئۆيىگە بېسىپ كىرگەندە، ئۇ يەنە ئىككى نۇسخا قۇرئاننى يوشۇرۇپ قويغان.